अस्सलाम वालेकुम रहमतुल्लाह। हम चले गए हैं ना फिजा में, आज जल्दी पहुंच गए हैं माशाल्लाह, 5 मिनट से पहले ही। ठीक है। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदतिन व ख़लक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। सूरह अन-निसा की ये पहली आयत है जिसके ताल्लुक़ में कुछ बातें मैंने कल की थी। هذه أول آية من سورة النساء التي تحدثت عنها أمس قليلا، وكنت وعدتكم بأني سوف أشرح لكم بعض الأمور بعد التحقيق. فأولا كنت قد قلت عن تساءلون بأن الترجمة المسلم بها والرائجة حسب الوزن هي أنكم تتساءلون فيما بينكم ويسأل بعضكم بعضا، فهذه الترجمة صحيحة، لكنني كنت أظن أنه قد تعني أيضا أنكم تطرحون الأسئلة كثيرا، فهذه الترجمة الأخيرة لا يسمح بها البحث الذي قمنا به من المعاجم، لأن هذه الكلمة من باب التفاعل وكانت في الأصل تتساءلون، ومن المعروف في قواعد اللغة أن التاء الأولى منها تحذف للسهولة فتقرأ تساءلون، ومعناها فقط يسأل بعضكم بعضا. उसका मतलब सिर्फ एक दूसरे से और आपस में सवाल करना है। فسيكون المعنى من هذا المنطلق यानी यही तर्जुमा पहले भी किया गया है, मगर मैं आपको बता रहा हूँ कि इसके सिवा أن اتقوا الله الذي تتوسلون إليه وتكثرون الأسئلة. أما الترجمة الأخرى فلا يجيزها المعجم. जिस खुदा के नाम पर والأرحام، أي تذكروا أن للأرحام أهمية كبيرة في هذا الخصوص، وقد تكلمت عن هذه الأهمية من قبل، فأهميتها أنه من خلالها تنشأ علاقات القرابة في العالم، وذلك مستحيل من دون وساطة الأم، لأن الأب وحده لا يقدر على الولادة، بينما الأم قادرة على الولادة وحدها لأنها ظلت تلد قبل هذا. क्योंकि बाप पैदा नहीं कर सकता अकेला, माँ अकेले पैदा कर सकती है। أما ولادتها بواسطة الزوج فهي معروفة ومعلومة، ومن المستحيل من هذا المنطلق أن تنشأ علاقاتكم العائلية والدموية من دون قرابة الأم. इस तरह से अब नामुमकिन है कि माँ के रिश्ते के बगैर तुम्हारी وبقدر ما يحوز هذا الأمر أهمية بخصوص العلاقات البشرية، يحوز إنشاء العلاقة بالله الرحمن إذا أردتم ذلك. जितना ये मामला बनी आदम के आपस के ताल्लुकात में अहमियत रखता है, उसी कदर يحوز إنشاء العلاقة بالله الرحمن إذا أردتم ذلك، فالذين يقطعون الرحم يقطعون من رحمانية الله. هذا هو موضوع تساءلون به والأرحام. ये है मज़मून तसाअलून बिही वल अरहाम का। दूसरी बात जो मैंने कही थी वो एक बहस चल पड़ी थी टिमोथी। والأمر الثاني الذي قلته كان الحديث حول اسم تيموثي. كان السكرتير الخاص قد قال لي إن هناك كتاب باسم تيمثاوس أو ما شابه ذلك في العهد الجديد،
وقلت أنا لا أتذكر أي كتاب بهذا الاسم. وبعد ذلك حين بحثت في الأمر وجدت أن ذلك كان لفظه باللغة الأردية، فالكلمة الأصلية بالإنجليزية هي تيموثي. لكنني آسف أن أحدا أرسل إلي وريقة كتب فيها معلومات خاطئة مما دفعني إلى القول بأن تيموثي في الحقيقة من أسفار العهد القديم، فهذا الأسلوب مرفوض تماما. فالذين يرسلون بعض الملاحظات عليهم أن لا يتسرعوا ولا يرسلوا قبل التأكد جيدا ومراجعة الكتاب والمصدر، لكنهم حاليا يرسلون بسرعة من دون فحص، ولا يكون عندي وقت للتأكد والبحث. ومن ناحية أخرى فإني أثق بهم وأقول في نفسي إن الذي أرسل إلي هذه الملاحظة لا بد أنه تأكد من صحتها، فأضعها ضمن الدرس أحيانا. فيا إمام صاحب، عندما تتلقى أي ملاحظة من هذا القبيل يجب أن تتأكد من صحتها قبل تقديمها إلي. على كل حال، إن سفر تيموثاوس يعد من العهد الجديد، وهو من الرسائل التي نشئ فيها تعليم المسيحية، ومن رسائل بطرس وبولس أيضا. أما تيموثاوس فيضم قطعا ذلك النص. أين هذه العبارة؟ أرجو أن تقرأها من جديد ليتذكر المستمعون. استخرجها. هذه العبارة. أريد أن أذكركم المحور الذي كنا نبحث فيه أمس. كنت طلبت من السكرتير الخاص أن يستخرج لي عبارة معينة من العهد الجديد أو العهد القديم، وذكرت له المضمون، وكنت متأكدا أن هذه العبارة موجودة، وكنت قلت له أن يطلب استخراجها من الكتاب المقدس من فريق البحث. فحين استخرجوها كان يقرأ تيموثيوس، مما أحدث كل هذه المشكلة. لكن اللفظ الإنجليزي هو تيموثي، أي في الإصحاح الثاني العدد 12 و15، حيث ورد: ولكن لست آذن للمرأة أن تعلم ولا تتسلط على الرجل، بل تكون في سكوت. هنا قد أثيرت البحوث أن المرأة ليس لها حق التصويت، وليس لها حق كذا، وليس لها حق الحكم. لاحظوا ماذا يقول الكتاب المقدس، فهذه الأمور كلها من اختراع المشايخ، وأرى أنهم يأخذون بما في الكتاب المقدس، فالقرآن الكريم لم يتناولها. ولكن لست آذن للمرأة أن تعلم ولا تتسلط على الرجل، بل تكون في سكوت، لأن آدم جبل أولا ثم حواء، وآدم لم يغوى، لكن المرأة أغويت فحصلت في التعدي، ولكنها ستخلص بولادة الأولاد. فهذا النص يشمل الأمرين، فالخطيئة الموروثة أيضا مذكورة في هذه العبارة، وأن آدم لم يغوى وإنما المرأة أغويت لكنها ستخلص بولادة الأولاد. هنا ينشأ التساؤل أنها كيف تتخلص بالولادة، فقد ورد في تفاسيرهم أن عقوبتها أن تلد بألم. فولادتها بألم لم تذكر في العهد الجديد كعقوبة فقط، بل قد وصفت كفداء أيضا. فعندما ستلد المرأة بألم ستتخلص. فهذه التعقيدات الكثيرة توجد في العهد الجديد انطلاقا من العهد القديم. وقبل أن أتقدم أود أن أكشف عليكم قطعا في هذا الخصوص، بأن الفكرة بأن العهد القديم قدم الفكرة الخطيئة ليست صحيحة. لقد ورد في العهد القديم أن حواء أغويت أولا وحددت عقوبتها أيضا، لكن هناك عبارات واضحة كثيرة موجودة في العهد القديم تناقض أن آدم سيخلق مذنبا حتما، لدرجة أنه قد ورد أيضا أنه كيف يمكن أن تقولوا إن الآباء أكلوا حصرما وضرست أسناننا. ओल्ड टेस्टामेंट की हकीकी तालीम हरगिज़ ये नहीं है। वहाँ जो गलती है वो सिर्फ इतनी है कि हव्वा को पहला गुनाहगार बनाकर और आदम को। فتعليم العهد القديم في الحقيقة ليس هكذا، وإنما الخطيئة التي حصلت هناك هي أن حواء اعتبرت أول من أغوي، واعتبر آدم أول مخلوق. और उसी गुनाह का ये सेंट पॉल में मिलता है, और पॉलियन जो फिलोसोफर्स हैं सोचने वाले, उन्होंने रफ्ता रफ्ता इस पर इतना शोर डाला कि यूँ मालूम होता है कि ईसाइयत का जुज़ लाजनफक बन गया, ऐसा जुज़ जो अलग नहीं हो सकता। तभी हज़रत मसीह وبذلك التبست حقائق كثيرة. فالتركيز على الخطيئة الوراثية نجده عند بولس، وإن الفلاسفة البوليسيين قد ركزوا عليه كثيرا تدريجا، لدرجة صارت هذه الفكرة
جزءا لا يتجزأ من عقائد المسيحية. ولذلك فإن النقاشات التي خاضها سيدنا المسيح الموعود عليه السلام مع النصارى قد ركز فيها كثيرا على الخطيئة الموروثة، إذ قد وضع أساس بناء المسيحية على هذه الفكرة أنه لو كان الإنسان يمكنه التخلص من الخطيئة لما كانت هناك أي حاجة ليبعث أي مخلص يسفك دمه. उसके माँ बाप ने गुनाह किया, उसके माँ ने गुनाह किया, यानी हव्वा ने, फिर आदम से करवाया, और उसके बाद से मुसलसल ये गुनाह उसके खून में चला आ रहा है। बाइबल में यहाँ भी ये भी लिखा है कि فالإنسان ليس بوسعه التخلص من الخطيئة قط، لأنه مذنب بالولادة، إذ قد أخطأت أمه حواء ثم أغوت آدم، وبعد ذلك انتقلت هذه الخطيئة بانتظام في دمه. لقد ورد في الكتاب المقدس أيضا: لا تفكروا أن حليكم وتضحياتكم بالمال يمكن أن تطهركم من الذنب، لهذا كانت هناك حاجة للفادي البريء من الخطيئة، وأنه لا يطهركم إلا دمه. فهذا النقاش مهم من هذه الناحية، أن مؤلفي العهد الجديد نسبوا في الحقيقة العهد القديم أمرا يكذبه الكتاب المقدس نفسه ويفنده. لكنه حين تفسر أي واقع تظهر احتمالات كثيرة. أما الشكل المشوه الذي اتخذته المسيحية متأخرا فقد ترسخت فيه هذه العقيدة. أما المسيح عليه السلام فلا أتذكر أنه ذكر الخطيئة الموروثة قط. فهل تعرف يا إمام الصاحب عن ذلك شيئا؟ إن أقوال المسيح عليه السلام التي قرأناها في العهد الجديد كله لم يذكر فيها المسيح الخطيئة الموروثة ولا التثليث ولو بإشارة. ففي النقاش مع النصارى حين يظهر مثل هذه الأفكار فهي في الحقيقة أفكار العقيدة المسيحية المشوهة، وإن البحث عنها في الكتب الأصلية والمصادر الأساسية عبث. إن فريق البحث الذي كلفته هذه المهمة توصل إلى هذه النتيجة، حيث قالوا إنهم لم يجدوا قط في الكتاب المقدس، لا في العهد القديم ولا في العهد الجديد، تلك العبارات التي هي تعاليم المسيحية المعاصرة. فلم يجدوا النصوص القاطعة التي تجزم أن المسيح عليه السلام أيضا كان يؤمن بأن الإنسان خطاء بالولادة. إنني أوضح هذه المسألة أنه عندما نركز على أن هذه هي عقائد المسيحية ونقدم بعض نصوصهم فينبغي ألا يظن أحد من ذلك أن هذا التعليم نفسه قد ورد في العهد القديم، أو كان المسيح عليه السلام قد جاء بهذا التعليم نفسه. لا يمكن أن يقدم أي نبي صادق من الله تعليما سخيفا من هذا القبيل بأن كل إنسان خطاء بالولادة. أما المسيح عليه السلام فقد قال إن على كل إنسان أن يحمل صليبه بنفسه، مما يعني أن كل إنسان يحمل وزر ذنوبه. حضرت مسیح نے تو یہاں تک فرمایا کہ ہر شخص اپنی سلیب آپ اٹھائے گا، جس کا مطلب یہ ہے کہ ہر شخص اپنے گناہوں کا بار خود اٹھائے گا. إنه في الحقيقة التعليم نفسه الذي بينه القرآن الكريم، أي لا تزر وازرة وزر أخرى، فقد بينه المسيح بأسلوبه. فبعد هذا التوضيح نعود إلى الآية الكريمة التي بدأ بها الدرس. وضاحت کے بعد اب پھر ہم اس آیت کریمہ کی طرف واپس آتے ہیں جس پر درس شروع ہوا تھا. یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. لماذا هذا التركيز على نفس واحدة؟ وسأتناوله لاحقا، وقبل ذلك أود أن أخبركم عما قاله المفسرون. فما هي الأفكار التي أعربوا عنها؟ پہلے اب میں مفسرین کی باتیں بتاتا ہوں آپ کو، اور وہ کیا کیا اس بارے میں کن کن خیالات کا اظہار کر چکے ہیں. بہرحال معروفی گناہ کا تو قرآن کریم اس طرح کاٹ کے پھینکتا ہے اور ہر شخص کو خود اپنا ذمہ دار إن القرآن الكريم قرار دیتا ہے. يفند فكرة الخطيئة الوراثية في كل حال، حيث يصف كل إنسان بأنه مسؤول عن نفسه ويبين أنه طاهر بالولادة. الفاظ یہ نہیں مگر مضمون یہی ہے. قرآن کریم فرماتا ہے کل نفس بما کسبت رہینۃ كل امرئ بما كسب رهين. إذ إن كل مولود يولد على الفطرة
وهذا ما قاله المسيح عليه السلام نفسه أيضا، أن الإنسان ولد على فطرة الله، فقد بين هذا المضمون بكلمات أخرى. يقول الله تعالى: كل نفس بما كسبت رهينة وكل امرئ بما كسب رهين. अब ज़ौज की है, ठीक है. ज़ौज जानदारों में से किसी जोड़े का फर्द नर हो या मादा ज़ौज कहलाएगा. समानियत अज़वाज 8 ज़ौज यानी 8 फर्द नर व मादा मिलाकर. الآن وبعد الحديث حول النفس والخلق من اللغة أتناول كلمة زوج. فكلمة الزوج تطلق على أحد الزوجين سواء أكان ذكرا أم أنثى. 8 أزواج أي 8 أفراد من الذكور والإناث، أي 4 ذكور و4 إناث. ويمكن أن نطلق كلمة الزوج على القرين أي الصاحب. أنبتنا فيها من كل زوج كريم. कुरान करीम में जो है ज़ौजिन करीम, यहाँ भी इस लिहाज से हर जोड़े का. فالمراد من زوج هنا أيضا كل زوجين أي ذكر وأنثى، كما قال: وأنه خلق الزوجين الذكر والأنثى. एक नर और एक मादा, जैसे कि फरमाया वअन्नहु खलक़ ज़ौजैन अज़्ज़कर वल-उन्सा. तो ज़ौज से मुराद. فالمراد من الزوج يمكن أن يكون الرجل أو المرأة، أما الزوجان فذكر وأنثى. فحين نقول إن كل شيء خلق زوجا هذا لا يصح، بل قد قال الله تعالى: ومن كل شيء خلقنا زوجين. बल्कि ज़ौजैन से ये मज़मून निकलता है, जैसा कि फरमाया मिन कुल्ले शैइन खलकना ज़ौजैन, हमने हर चीज़ में के जोड़े पैदा किए हैं. أي خلق كل شيء زوجين أي ذكرا وأنثى. नर और मादा हर चीज़ से पैदा किया है. ये जो आयत करीमा है ये सिर्फ ज़िंदगी पर हावी नहीं बल्कि मुर्दा चीज़ों पर भी हावी है. जितनी भी. فهذه الآية لا تتحدث عن الحيوانات فقط، بل تشمل الأشياء الميتة أيضا، حيث نجد زوجين لكل شيء مخلوق، حتى إن الذرات لها زوجان. فإلى الآن لم يعثر على شيء خلق بدون زوج. فقول الله تعالى: ومن كل شيء خلقنا زوجين يحمل حقائق عميقة كثيرة. فيها من كل فاكهة زوجان, और उसमें हर किस्म के फलों के जोड़े होंगे. ثم يقول تعالى: من كل فاكهة زوجان، أي لن تكون الفواكه من نوع واحد، بل ستكون فواكه متشابهة مثلها من النوع نفسه. فهنا نكتفي بهذا الشرح لكلمة الزوج، ولا أرى أي داع للتفصيل أكثر. وإن كانت العبارات عندي كثيرة مثل وإذا النفوس زوجت. ज़ुव्विजत इकट्ठे किए जाएंगे, हम कहते हैं ज़ुव्विजत, इससे मुराद ये है أي إن الأفراد من جنس واحد ستجمع مع بني جنسها معا. فهنا ليس معنى زوجين، وإنما اجتماع الأفراد من كل جنس واحد. وفي هذه الآية نبوءة عن حدائق الحيوانات التي توجد في هذا العصر. और आजकल के ज़माने के जो चिड़ियाघर हैं उनकी पेशगोई भी इसी आयत में मौजूद है. कोई शेरों का घर है, कोई. فهناك في الحديقة بيوت كثيرة، فبيت للأسود وبيت للببغاوات، وفي هذه البيوت توجد شتى الحيوانات من جنس واحد. उनमें इकट्ठे मिलते हैं. और कुरान करीम की सिवा किसी किताब में पेशगोई आपको दिखाई नहीं देगी. ولن تجدوا هذه النبوءة في أي كتاب غير القرآن الكريم أن الحيوانات ستجمع من شتى الأنواع والأجناس. जिन्सों के मुताबिक इकट्ठा किया जाएगा. वज़व्वजनाहुम बिहूरिन ईन, हम उन्हें हूरे ईन बड़ी बड़ी وزوجناهم بحور عين. गोरे रंग की
فالمراد هنا أن الذين يتمتعون بالحور العين يكونون من الجنس نفسه ومن الشكل نفسه، का मतलब ये है कि वो भी उनके हम जिन्स और हम शक्ल होंगे, यानी सिर्फ जो जोड़ा है वो एक ही जिन्स से बनाया जाता है। فالزوجان يكونان من جنس واحد فقط، अलग अलग जिन्सों ولا يشكل الزوجان من جنس مختلف كما هو واضح من كلمة الزوج. दो बात يجب أن تضعوا في الحسبان أمرين بخصوص التزويج بحور عين. का सिवा नहीं, أولهما बल्कि मुज़क्कर और मुअन्नस दोनों أن حور ليست صيغة تأنيث، ये ख्याल कि सिर्फ मर्दों को بل تشمل المذكر والمؤنث. महरूम रह जाएंगी। सूरह निसा के हवाले से इसकी वजाहत जरूरी है। أما الفكرة بأن الرجال سيجدون حورا والنساء المسكينات سيبقين محرومات فليست صحيحة، فلا بد من توضيح ذلك انطلاقا من سورة النساء. يقول حضرة الإمام الراغب: أي قرناهم بهن، أي لكل واحد من أهل الجنة من الذكور والإناث حور، وليس لأحد الجنسين فقط. दोनों के लिए हूर हैं, किसी एक के लिए नहीं है। और दरअसल ज़व्वजना बता रहा है कि वो उन जैसे ही। وكلمة زوجنا تفصح أنهم سيكونون أمثالهن، فلن يكون هناك أي فرق في الخلق الجديد الذي يتم هناك، أي لن يكون فرق في الجنس هناك، أي لن يكون للرجال جنس مختلف عن النساء في الجنة. فقد ورد في القرآن أن الحور خاص بالرجال في الظاهر. मर्दों के हवाले मिलते हैं, लेकिन लफ्ज़ हूर मसलन बता रहा है कहीं कहीं कि यहाँ सिर्फ मर्द पेश नज़र नहीं, औरतें भी पेश नज़र हैं, लेकिन ये एक तफसीली अलग मजमून है। لكن كلمة الحور توضح أنها ليست خاصة بالرجال فقط، بل تشمل النساء أيضا. जिनसी फ़र्क नहीं होंगे, और ये हमारे यहाँ के तसव्वुरात हैं। علما أن ذلك أيضا يشكل موضوعا مستقلا مفصلا في رأيي، وحسب قراءة القرآن الكريم لن تكون في الجنة هذه الفروق الجنسية، لكن من المؤكد أن فرقا ما من نوع غير مدرك سيكون حتما موجودا يترتب عليه التمتع بالاقتران، ولا يسعنا إدراكه هنا. वो हरगिज़ जिनसी ताल्लुक़ नहीं होगा, मर्द को औरत से, औरत को मर्द से ताल्लुक़ है एक, लेकिन उनकी नई शक्ल ऐसी होगी कि वो एक ही जिन्स के मुख्तलिफ अफराद तो दिखाई देंगे, मगर मर्द और औरत और नर और मादा की तकसीम के लिहाज से जिनसी फ़र्क नहीं होगा, और वो जोड़े बनाए जाएंगे अपने मिजाजों के मुताबिक और अपनी कैफियत के मुताबिक। لكن من المؤكد أن علاقة الزوج بالزوجة لن تكون جنسية، بل يخلق الرجل والمرأة في صورة جديدة ويكونان أفراد جنس واحد، إلا أنه لن يكون بينهما فرق الذكر والأنثى، وسيزوجون حسب الطبائع والأمزجة والكيفيات. فهذا الموضوع عميق ومهم جدا، لكن الوقت الآن لا يسمح لي بالخوض في التفاصيل، وسأشرح في المستقبل إن شاء الله في أي فرصة فلسفة ما نسميه لذة، لماذا نشعر باللذة وكيف سنمتنع ونجد اللذة. فهذا الموضوع واسع جدا من حيث القرآن الكريم والفطرة الإنسانية، لكنني الآن أكتفي بالإشارة هنا فقط. जिन्स, ज़ौज, और आगे है अरहाम। अर्रहम الأرحام मराते वमरातुन रुहूम। الرحم رحم المرأة، وامرأة رحوم تشتكي رحمها، ومنه استعير الرحم للقرابة لكونهم خارجين من رحم واحدة. रहम वाहिदतिन, औरत का रहम मुराद है अरहाम में। वो औरत जिसे रहम की तकलीफ हो उसे रहूम कहा जाता है। क़राबतदारों के लिए रहम का लफ्ज़ मुस्तार लिया गया है। لقد ركز أهل المعاجم كثيرا على رحوم، وقد ذكرت النوق أيضا، أي هي أيضا إذا أصيبت في الرحم تسمى رحوما. ये हमारे नुक्ता निगाह से बेताल्लुक वैसे हैं क्योंकि
रहूम बीमार रहम वाली औरत को कहते हैं, और ऊँटनियों का भी जिक्र है, वो भी अगर रहम की तकलीफ में मुब्तला हो जाएं तो वो रहूम ही कहलाएंगी। गर्ज़े के लोगों ने ऐसी बहसें उठाई हैं जिनका इस आयत की तफसीर से कोई ऐसा गहरा कतई ताल्लुक नहीं। فكل هذه التفاصيل لا علاقة هامة لها بالتفسير. रक़ब लफ्ज़ आखिरी जो इसमें इस्तेमाल हुआ है अहम लफ्ज़, इन्नल्लाह काना अलैकुम रक़ीबा। إن الله كان عليكم रक़ीबा। में आता है रक़बा का मतलब है पाबंदी करना, فمعنى رقب راعى كما في الآية. जैसा कि फरमाया ला यरक़ुबू फ़ीकुम इल्ला वला ज़िम्मा, वो तुम्हारे अंदर किसी لا يرقب فيكم إلا ولا ذمة، أي لا يتمسكون ولا يراعون أي عهد ومسؤولية. रक़बा गर्दन को कहते हैं। الرقيب المراعي والمحافظ. गर्दन का मजाजन इंसान, फ़क रक़बा गर्दनों का आज़ाद करना। الرقبة كما في الآية فضرب الرقاب أو فك رقبة. इर्तक़बा कहते हैं गौर से किसी चीज़ को देखने। ارتقب نظر إلى شيء بإمعان. इस आयत करीमा की शान नुज़ूल, एक शान नुज़ूल ये बयान की गई है। وقيل في سبب نزول هذه الآية يقول الراوي إننا كنا جالسين عند النبي صلى الله عليه وسلم إذ جاء بعض الناس عراة حفاة حاملي السيوف معظمهم من قبيلة مضر. मुज़र कबीले से थे। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का فتغير لون وجه النبي صلى الله عليه وسلم إثر ملاحظة فقرهم المدقع، فدخل إلى البيت أولا ثم خرج وأمر بلالا أن يؤذن، فأذن وأقيمت الصلاة، فصلى صلى الله عليه وسلم ثم ألقى خطبة وقال: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة. पहले बयान कर चुका हूँ, पहली सूरत से बल्कि मुसलसल पहली सूरतों से तदरीजी ताल्लुक़ रखती है और इंसान की गहरी तारीख़ से, पैदाइश की तारीख़ से ताल्लुक़ रखती है। इसलिए ये कहना कि सिर्फ चंद गरीबों को देखकर ये एक मौका पैदा हुआ और ये आयत नाज़िल हुई। يظن المفسرون من هذا الحديث أن هذه الآية نزلت بهذه المناسبة وهي سبب نزولها، لكن هذه الآية تحتوي على معان واسعة كثيرة، وإن لها علاقة تدريجية بالسور السابقة كما بينت سلفا، ولها علاقة عميقة بتاريخ خلق الإنسان. لهذا فلا يصح القول إن ظهور بعض الفقراء في حالة مأساوية تسبب بنزول هذه الآية. ينبغي ألا يفهم من مثل هذه الأحاديث أن الآية نزلت لمجرد هذه الحادثة، فمن كمال القرآن الكريم أن الآية تنطبق على حادثة ما. أما القول بأن تلك الآية تتعلق حصرا بذلك الحادث وأنه لو لم يحدث ذلك الحادث لما نزلت الآية، أو الزعم بأن الآية تنطبق فقط على أمور وردت في ذلك الحادث لا أكثر، فخطأ تماما. إن آيات القرآن الكريم مترابطة، وهذا الربط مستقل ودائم، وليس من الضروري أن تربط أي آية بحادث معين، إلا أنه إذا حدث حادث مصادفة وانطبق عليه مضمون الآية فهذا صواب، لكنه لا ينبغي أن نقول إن الآية نزلت بسبب ذلك الحادث،
لهذا فسبب النزول ليس صحيحا إلا في الأمور المستثناة، لكن أغلب المفسرين انطلاقا من الأحاديث أو بعض الروايات البعيدة ربطوا نزول الآيات بظهور بعض الأحداث قدر الإمكان. इसके आगाज के मुतल्लिक ये जिक्र फरमाते हैं, या अय्युहन नासु तक़ू रब्बकुम। ये जो आगाज है, أما حضرة الإمام الرازي فيقول عن بداية هذه السورة أي يا أيها الناس اتقوا ربكم، نجد هذه البداية بعد سورة النساء لسورة الحج، ويبدو أن بينهما علاقة ما، لأن كلا منهما بدأت بأسلوب المماثل. سورة النساء هي الرابعة للنصف الأول من القرآن الكريم، وبين الله تعالى فيها ربط حكمة التجلي بالتقوى ببدء الخلق. بينما ربط الأمر بالتقوى في سورة الحج إن زلزلة الساعة شيء عظيم. अंजाम के इरफान की तरफ रहनुमाई होती है। ये जो इबारत है कुछ وهو يهدي إلى المعاد أي معرفة العاقبة، فهذه العبارة صعبة نوعا ما، لكنني سأشرح لكم مضمونها. فالربط بين هاتين السورتين في رأي الإمام الرازي هو بدايتهما، حيث الخطاب موجه إلى الناس كما في يا أيها الناس، وبعده الأمر بالاتقاء. ففي سورة النساء ربطت التقوى بالبدء، أما في سورة الحج التي هي متأخرة فبالمعاد، حيث يكون المعنى اتقوا الله لأن بدايتكم واحدة وستكون عاقبتكم أيضا واحدة، حيث تعودون إلى الله، لهذا عليكم بالتحلي بالتقوى. فهذا المضمون أستنتجه من هاتين السورتين. अब रहा आदम के मुतल्लिक, मैं अपने ख्यालात का इजहार कुरान करीम और साइंस के हवाले से कल कर चुका हूँ। أما آدم فقد بينت يوم أمس أفكاري عن خلق آدم في ضوء ما يقوله القرآن الكريم والعلم، لكن المفسرين واجهوا أكبر مشكلة لسبب بيان الكتاب المقدس، فهم يظنون أن آدم هو الذي خلق أولا في كل حال، وبعده خلقت حواء، فيواجهون تعقيدا كبيرا في تحديد عمر آدم وتاريخه، ومن هو أول آدم وكيف كان قد خلق. فهم يظنون أن الله تعالى جعل لأول آدم هيكلا من تراب في لمح البصر، على شكلة ما يصنعه الناس من أصناب من التراب، فسواه رجلا جميلا ثم نفخ فيه ليحيا. فليس لفكرة الخلق هذه أي علاقة بالشهادة الإلهية على أرض الواقع، فشهادة الله الفعلية هي تلك التي حدثتكم عنها باختصار يوم أمس، وهو أن البدء كان من التراب، لكن هناك مراحل أخرى لا حصر لها، وإذا خضت في تفاصيل هذا المضمون فسيستغرق بيانها عدة ساعات أخرى. فقد خصصت بابا كبيرا مستقلا في كتابي الذي سينشر قريبا عن بدء الخلق والحياة ومراحل ارتقائها في ضوء القرآن الكريم والعلوم، وعندما سينشر ستتمكنون بإذن الله من فهم هذا الموضوع بشكل أفضل. आपको इन मज़ामीन की ज़्यादा बेहतर समझ आएगी, मगर ये बात याद रखें अच्छी तरह कि कुरान करीम ने हरगिज़ कहीं वो तसव्वुर पेश नहीं किया जो बाज़ बाइबल। تذكروا دوما أن القرآن الكريم لم يقدم قط النظرية التي يقدمها المؤمنون بالكتاب المقدس، وهي أن آدم صنع أولا من التراب ثم نفخ فيه فنال الحياة ثم أخرجت من ضلعه حواء.
अपनी तायीद में हदीस पेश की है वो सिर्फ एक हदीस है जो हदीस खुद इस इस्तिंबात के إن खिलाफ الحديث الذي قدمه المفسرون تأييدا لموقفهم وحيد وهو يعارض استنباطهم، فقد ورد في الحديث قال رسول الله صلى الله عليه وسلم: فإن المرأة خلقت من ضلع فإن ذهبت تقيمه كسرته. औरत की लताफत और नज़ाकत है और पसली से बनाई जाने के तसव्वुर की एक ऐसी तफसीर है जो अहले बाइबल को सूझी नहीं कभी। فالمراد منه لطف المرأة ورهافتها، فلم يخطر على قلوب أهل الكتاب المقدس تفسير خلقها من ضلع، فبين النبي صلى الله عليه وسلم هذا التفسير. والجدير بالملاحظة أن القرآن الكريم لم يذكر كلمة الضلع، فواضح أن النبي صلى الله عليه وسلم شرح ما ورد في الكتاب المقدس تفسيرا جميلا، فقد قال إن المرأة وصفت مخلوقة من ضلع نظرا للطفها ورهافتها، وإن ما يوجد فيها من اعوجاج فهو علامة جمالها، وإن ما تعتبرونه اعوجاجا فهو يشكل وسائل حمايتكم، فلو لم تكن الضلوع معوجة لما استطاعت الإحاطة بالقلب والأعضاء الرئيسة ولما قدرت على حمايتكم. أما معنى هذا الحديث بأنها فعلا أخرجت من مكان الضلع ونحتت فلا يصح، لأن آدم هو الآخر قد جعل من الضلوع، إذ كانت له ضلوع كاملة فهو لا يصلح لاستقامة أصلا. وإذا كانت المسكينة ذات ضلع واحدة اعتبرت معوجة للأبد، فكم ضلعا أيها الدكتور أخبرت ذلك اليوم أنك تملك؟ 12 زوجا، أي 24 ضلعا، إذ لم تنقص إحداها حتى بعد إخراجها. لا نعرف كيف لم تنقص، فهي لا تزال في مكانها. فصاحب 24 ضلعا ينبغي أن يكون معوجا أكثر، لكن في الطرف الآخر للمرأة أيضا 24 ضلعا مثله. अंबिया और कलाम इलाही को मसख करने वाली बात है। जहाँ तक उम्र दुनिया का ताल्लुक है, अब ये आदम पैदा हुआ, ये सारी बातें इस आयत से فهذه المواضيع لطيفة وعميقة المعاني، وترجمتها الحرفية تؤدي إلى تشويه كلام الله والأنبياء. أما عمر الدنيا وخلق هذا الآدم فقد أثار العلماء كل هذه الأمور بعد استخراجها من هذه الآية. البعض يقول إن عمر الدنيا 7000 عام، فهناك حديث يستنبط منه أن زمن النبي صلى الله عليه وسلم يوازي وقت العصر من النهار بالنسبة إلى زمن آدم، أي بعث النبي صلى الله عليه وسلم وقت العصر، وإذا حسبنا الزمن قبله فهو 5 من 7. فرسول الله صلى الله عليه وسلم كان قد ولد في 1000 الخامس، والساعتان المتبقيتان هما المدة من العصر إلى غروب الشمس، إلا أن هذه الأحاديث أيضا ليس لها علاقة بالحقائق المادية كما يفهمها المسلمون. 5000 साल में पैदा हुए और बाकी जो 2 घड़ियां रह गई हैं वो सूरज गुरूब होने तक की घड़ियां दिखाई देती हैं। मगर ये भी वो فليس المراد من قول النبي صلى الله عليه وسلم أن آدم الأول كان خلق قبل 5000 سنة، وأن النبي صلى الله عليه وسلم بعث وقت العصر وكأننا الآن نوشك على الانتهاء. 5000 साल पहले पैदा हुआ था और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के वक्त असर हो गई, गोया कि अब इख्तिताम करीब है। दरअसल ये मजहब के इर्तिका की तरफ इशारा है। فهذا في الحقيقة إشارة إلى الارتقاء الديني الذي بدأ بآدم الذي اعتبر خليفة الله، وعندما جاء وقت العصر بعث النبي صلى الله عليه وسلم، ومعلوم أن الشمس تغرب بعد العصر، فبعد العصر حتى غروب الشمس زمن النبي صلى الله عليه وسلم. فهذا الحديث لا يعني أكثر من هذا، وبما أن العلماء عادة ما يميلون إلى الترجمة الحرفية يواجهون مشكلة فيظنون أن آدم هذا كان أول إنسان فعلا. अलैहि वसल्लम का ज़माना रहेगा, इससे ज़्यादा उसका मफ़हूम नहीं है। और उलमा चूँकि अक्सर लफ्ज़ी तर्जुमों की तरफ जाते हैं, इसलिए इस मुश्किल में पड़ गए हैं। वो समझते हैं कि वाक़अतन
पहला इंसान आदम था। अब मैं हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम के बाद इक़्तिबासात इस सिलसिले में आपके सामने रखता हूँ। والآن أقدم لكم بعض المقتبسات من كلام سيدنا المسيح موعود عليه السلام في هذا الخصوص. فقد سئل حضرته عليه السلام أيضا أنه قد ورد في الكتاب المقدس بأن آدم أو أول إنسان ولد في جيحون وصيحون وكان ذلك بلده، فهل هؤلاء الناس المقيمون في شتى بلاد العالم مثل أمريكا وأستراليا وغيرها من البلاد هم من نسل ذلك الآدم؟ فقال ردا على هذا السؤال: نحن لا نعتقد بذلك ولا نتبع التوراة في هذه المسألة، أن خلق هذا العالم بدأ قبل 6 أو 7 آلاف عام عند خلق هذا الآدم فقط. إنما قاله سيدنا المسيح الموعود عليه السلام عن 6 أي أنه خلق في 1000 وأنه بقي وفق هذا الحساب 1000 عام فقط، لا يعني أنه لم يكن قبل ذلك شيء يذكر وكان الله كالعاطل، كما لا ندعي بأن نسل الإنسان بأسره الموجود حاليا في شتى بقاع العالم هو نسل هذا الآدم الأخير حصرا. जैसा कि कुरान शरीफ के अल्फाज से पता लगता है, खुदा ताला ने ये फरमाया कि इन्नी जाइलुन फिल अर्द खलीफा। لا، بل نحن نعتقد بوجود البشر حتى قبل ولادة هذا الآدم، كما يتبين من كلمات القرآن الكريم حيث قال الله تعالى: إني جاعل في الأرض خليفة. فقد استنبط المسيح الموعود عليه السلام من هذه الآية، إذ لم يقل عز وجل إني جاعل في الأرض آدم، بل قال إني جاعل في الأرض خليفة، فالخليفة من يخلف من سبق. فمن هنا يستنبط جليا أن البشر كانوا موجودين قبل آدم، فكان سيجعل خليفة لهم، فليس المراد منه خلق أول آدم، بل كان تعالى يعين خليفته من بين البشر الموجودين. فلا نستطيع أن نقول شيئا بحق سكان أمريكا وأستراليا وغيرهما من البلاد، هل هم من نسل هذا الآدم أو من آدم آخر. आपके सवाल के मुनासिब हाल एक कौल हजरत मोहिउद्दीन इब्न अरबी साहिब का है, हमेशा भी फरमा रहे हैं। वो लिखते हैं कि मैं हज करने के वास्ते गया। فهناك قول لحضرة محي الدين بن عربي أيضا يدعم قول حضرته عليه السلام، فقد كتب سيدنا المسيح الموعود عليه السلام نفسه وهو يقتبس قوله حيث قال ابن عربي: आदम तो हजारों गुजर चुके हैं, हजरत मसीह मौऊद अलैहिस्सलाम का वही ذات مرة في أثناء الحج رأيت شخصا ظننته آدم فسألته: أنت آدم؟ فسألني: عن أي آدم تتحدث؟ فقد خلا آلاف آدم. فموقف سيدنا المسيح الموعود عليه السلام أيضا هو الموقف نفسه الذي بينته أمس قطعا من العلوم، أن بدأ خلق آدم كان قديما جدا، أما خلقه من تراب فكان ذلك قبل بليون سنة، أما خلق جنس الإنسان فبدأ خلقه قبل أكثر من 100,000 عام. فمن الإجحاف نسبة هذه الفكرة المحدودة جدا حول خلق العالم إلى القرآن الكريم الذي لم يذكرها قط، فهو نتيجة فهم خاطئ لنصوص الكتاب المقدس، لكن ذلك يحدث لقلة العلم فلا يندرج في الإثم حتما. दूसरे हवाले में हज़रत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की इस हदीस का जिक्र है, जैसा कि अव्वल में आदम था वैसे ही आखिर में एक आदम है। हदीस शरीफ से साबित होता है कि हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम का ज़माना इस दुनिया की उम्र के रोज़ में गोया असर का वक्त था। كما كان في الأول آدم في الآخر أيضا آدم. من الثابت من الحديث أن زمن النبي كأنه وقت العصر من النهار، فإذا كان ذلك وقت العصر يمكن تقدير ما تبقى حتى الآن. ثم يقول حضرته عليه السلام: قال أحد الآريين بأن الدنيا بدأت من آدم حسب الإسلام، أي منذ 6,000 سنة. فقال حضرته عليه السلام: هذا خطأ، فالإسلام والقرآن الكريم لا يعتقدان أن خلق العالم بدأ قبل 6,000 عام، فإنما هي عقيدة النصارى. أما القرآن الكريم فيقول الله تعالى فيه:
عن آدم إني جاعل في الأرض خليفة، فواضح أن كلمة الخليفة تطلق على من يخلف أحدا، وبذلك ثبت أن النسل البشري قبل آدم أيضا كان موجودا، فكان آدم خليفة له. فهذا معنى لطيف آخر استنبطه سيدنا المسيح موعود عليه السلام من هذه الآية الكريمة نفسها، وهو جدير بالانتباه. فقد قال عليه السلام إن كلمة خليفة تفيد أنه خليفة من كانوا قبله أيضا، فلم يجعله الله خليفته وحده فحسب، بل يستنبط من هذه الآية أن آدم كان خليفة، والخليفة هو أن يخلف أحدا. وهذا المضمون يتبين قطعا من آيات القرآن الكريم الأخرى، حيث استخدم القرآن الكريم كلمة الخليفة بحق من يأتي بعد أمة سابقة أيضا، كما في آية ثم جعلناكم خلائف في الأرض، أي خلائف الأمم السابقة. فقد قال إن المخلوق قبل آدم كان موجودا فخلفهم آدم، وهذا المضمون يتضح من بعض الآيات الأخرى التي لا يتسع لها المجال وسأتناوله في مناسبة أخرى. فرماया कि आदम से पहले इंसान थे, बल्कि ये फरमाया कि इससे साबित होता है कि आदम से पहले मखलूक थी। और कुरान करीम की दूसरी आयात जिनको यहाँ अब इस वक्त ज़ेर बहस लाने का मौका नहीं है, मगर किसी मौके पर इंशाअल्लाह पेश करूँगा। إن الإنسان جعل خليفة المخلوقات التي سبقته، فتلك المخلوقات كانت تتطور وبلغت مقاما يصلح لأن يخلق آدم فيجعل خليفة الأرض. और वो मखलूक़ात तरक्की करते करते ऐसे मौके पर पहुँची कि जहाँ आदम ज़ुहूर में आया और फिर वो ज़मीन का जानशीन बन गया। उनका जानशीन ज़मीन में, यानी ज़मीन फिर उसके कब्ज़े में आ गई। أي خليفتهم في الأرض، أي صارت الأرض تحت سيطرته، فكأن كل مرحلة متطورة للحياة تكون خليفة ذلك العصر، وهكذا تطورت الحياة تدريجيا، وآخر الخلفاء هو الإنسان، فهذا أحد معاني الخليفة. وإن معنى خليفة الله أيضا مذكور في القرآن الكريم، لكن ذلك من منطلق ديني لا من منطلق خلق الجسم. मजहबी नुक्ता निगाह से है, बदनी पैदाइश के लिहाज से नहीं। अब खला का मिनहा ज़ौजहा में हा की जो ज़मीर है मुअन्नस की, فضميرها في خلق منها زوجها قد أهمله جميع المفسرين इसलिए कि बाइबल ने ورجعوه إلى آدم. ذلك لأن الكتاب المقدس ذكر بدء الإنسان من آدم، فهذا غريب، وذلك لأن القرآن الكريم لو أراد ذكر آدم لكان ممكنا أن يستخدم الضمير المذكور للنفس فيقول منه بدلا من منها، فكلمة النفس تذكر وتؤنث في العربية. فلو كان القرآن الكريم يقصد الرجل لقال منه، لكنه قال منها، فلم يقل من نفس واحد، بل قال من نفس واحدة. فلو كان يقصد آدم لكان يجب أن يقال نفس واحد لا نفس واحدة. جميع المفسرين يقولون إن المراد من زوج هنا حواء، وعن خلق حواء من آدم قولان، فهذا القول نفسه حيث يفسرون خلق منها زوجها أن المراد من زوج حواء، مع أنه إذا خلق حواء منها فمعنى ذلك أنه خلق المرأة من المرأة، ولا يستقيم معنى خلق المرأة من الرجل. إنما المراد من الزوج هنا الذكر، فيكون المراد من خلق منها زوجها أنه خلق من نفس واحدة
أي الأنثى زوجها، जैसा कि मैंने أي कहा, الرجل सारे الذكر، बाइबल فليس هناك مجال لمعنى آخر. तासुर की वजह से فكما قلت كل هؤلاء قد أخطأوا متأثرين بما جاء في الكتاب المقدس وتوجهوا إلى معنى خاطئ، فالأمر نفسه تكرر في جميع التفاسير. हज़रत इमाम बाकर ने इस बात का इनकार किया है कि आदम हवा की पसली से पैदा हुआ है, अगरचे उन्होंने जो तसव्वुर पेश किया है वो अपनी ज़ात में لقد أنكر الإمام الباقر أن آدم خلق من ضلع حواء، ومع أن الفكرة التي قدمها मजमून बनता नहीं। هي غريبة بحد ذاتها لأنها لا دليل عليها ولا يستقيم المضمون، إلا أنه بفراسته فند فكرة خلق حواء من ضلع آدم، فقد ورد في تفسير الصافي तफसीर साफ़ी में लिखा है, अय्याशी इमाम बाकर से रवायत करते हैं कि उनसे पूछा गया खुदा ने हव्वा को किस चीज़ أن العياشي روى عن الإمام الباقر أنه سئل من أي شيء خلق الله حواء، فقال ما هو رأي الناس في ذلك؟ पैदा होना बयान करते हैं। قيل له إنهم يرون أنها خلقت من ضلع آدم، فقال هذا كذب محض، فلم تخلق هكذا قط. एक और हदीस ثم ذكر حديث النبي صلى الله عليه وسلم، गालबन उस पर وذلك لدحض الرواية عن خلقها من ضلع آدم، और उसका हवाला لكنه वरना لم يذكر مصدر هذا الحديث، काफी फायदा दे सकता था। وإلا كنا يمكن أن نستفيد منه अल्लाह ताला كثيرا. ने मिट्टी की एक मुट्ठी फिर उसे दाएं हाथ से मिला दिया, उसके दोनों हाथ ही فقال إن الله تعالى أخذ كفة من التراب ثم عجنه بيمينه، बल्कि जमीन ومعلوم أن كلتا يديه जमीन ही कहलाएंगी। يمنى، खुदा ने उससे وجميع قدراته بمنزلة اليد اليمنى، وإنما المراد إحدى يديه. पैदा किया। فخلق الله منه آدم अब ये जो हिस्सा وخلق حواء من الطين المتبقي، فهذا الجزء من الرواية أي الطين المتبقي يتطلب التدبر، فنص الحديث جدير بالملاحظة، وإلا هناك أمر قطعي في كل حال أن من الأئمة القدامى مثل الإمام الباقر من ينكرون فكرة أن حواء كانت قد خلقت من ضلع آدم ماديا. तफसीर ज़मश्क़ी की तफसीर अल-कशाफ, इसमें क्या कहते हैं वो आमतौर पर ये कशाफ जो है والآن أقدم لكم ما كتبه الإمام الزمخشري في كتابه الكشاف، منطقी और मुदल्लल فهذا التفسير بصفة عامة منطقي ومدعوم بالأدلة. वो ये तर्जमा इसका मैं पेश कर देता हूँ। वो सवाल उठाते हैं, अगर तू कहे कि रब्ते कलाम की दुरुस्तगी और शौकत فهو أثار السؤال التالي: बाद ऐसा अमर बयान करने की मुतकाज़ी है, فإن قلت الذي يقتضيه ठहराए سداد نظم الكلام وجزالته أن يجاء عقيب الأمر सारी بالتقوى بما يوجبها أو يدعو إليها ويبحث عنها، तरह तकवा को वाजिब فكيف كان خلقه إياهم من نفس واحدة على التفصيل الذي ذكره موجبا للتقوى وداعيا إليها؟ मर्द और औरत की तफरीक का अलग अलग जिक्र नहीं किया। فقد أثار هذا السؤال، नफ्स वाहिदा के ऊपर إلا أنه لم يذكر خلق الرجل والمرأة على حدة بالتفصيل، وإنما ذكر النفس الواحدة، فلم يقل الخلق من آدم. जहाँ वत्तकू अल्लाह की तरफ से के मुतलिक था, आयत का आगाज जो है या अय्युहन नासु तकू रब्बकुम, तो अब अरहामकुम जो मफूल है इसका أما الأمر ऊपर ये नस्ब بالاتقاء في قوله تعالى तसालुना बही يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، लेकर तुम मांगते हो। अगर ये मुराद होती वल अरहाम और रहमों के हवाले दे देकर तुम मांगते हो तो फिर दोनों के एक जैसे एराब होने चाहिए إلى كلمة الأرحام، فلماذا وردت كلمة الأرحام منصوبة؟ हैं कि अरहाम यहाँ मंसूब है
और अगर मनसूब का मतलब है उस पर कोई और फेल वारिद हुआ है, تساءلون به أي تتناشدون به وتتعاطفون بذكر اسمه. فلو كان المراد من والأرحام تتناشدون به ये सफ़हात والأرحام، فكان ينبغي أن يكون لكل منهما الإعراب نفسه، أي كان ينبغي أن يكون والأرحام. لهذا يقول المفسرون إن كلمة الأرحام هنا وردت منصوبة، مما يعني أن فعلا آخر قد سبقها فهو ينصبها، فيقولون إن ذلك الفعل هو اتقوا، والتقدير اتقوا الله واتقوا الأرحام. और अरहाम का खौफ भी करो या अरहाम का तकवा करो। ये बहस छेड़कर तफसीर हज़रत इमाम राजी लिखते हैं, अक्सर मुफस्सिरीन के नज़दीक यहाँ मजमून के يقول الإمام الرازي عند أغلبية المفسرين يكون المعنى واتقوا الأرحام أي حذاري أن تقطعوها، यानी उनको काटना ना, यानी रहमी ताल्लुक أي اتقوا قطع الرحم. यानी अल्लाह का डर तो खुदा के डर के मानों में तो वसी तर है, लेकिन रहमों का डर मुराद ये है कि रहमों की तरफ से ना कहीं मारे जाना। فكلمة اتقوا مفهومة بمعانيها الواسعة، खुदा की नाराजगी के नीचे आ أما اتقاء الأرحام فمعناها तादाद सदी حذار أن تتعرضوا لغضب الله نتيجة قطع الرحم. शुद्धि होता है। فهذا ما ذهب إليه مجاهد وقتادة والسدي والضحاك وابن زيد والفراء والزجاج، أي إن نصب الأرحام في هذه الحالة لكونها معطوفة على الله، والتقدير اتقوا الله واتقوا الأرحام، أي اتقوا الله بخصوص حقوق الأرحام ولا تقطعوا الرحم. हजरत मोहिउद्दीन इब्न अरबी फरमाते हैं कि तकवा चार तरह का है। يقول حضرة محي الدين بن عربي إن التقوى 4 أقسام، فاجتناب الخواص الذنوب من التقوى، أما الأولياء لكن هذا الموضوع لا يتعلق بموضوعنا مباشرة. ये तो इस बहस से बराह रास्त ताल्लुक नहीं रखती बात। कशाफ में है अरहाम ही हैं जिनके ताल्लुक में तकवा अख्तियार की जाता है और उन्हीं के वास्ते से सवाल في الكشاف والأرحام مما يتقى أو والأرحام مما يساءل به، सवालात का वास्ता فهو يعتبر الأرحام أيضا وسيلة للتساؤل. यहाँ सवाल ये पैदा होता है कि क्यों इन्होंने अरहाम को وهنا ينشأ السؤال لماذا لم يعطف الأرحام على الله حيث يكون التقدير تساءلون به وبالأرحام، अरहाम مع أنها وردت في الآية منصوبة، وفي هذه الحالة لا يمكن هذا الاستنباط. ما رأيك يا إمام صاحب؟ से जायजा लें क्योंकि अरहाम जो है أرجو أن تبحث في الأمر، فالأرحام كما بين الإمام الرازي منصوبة، हमेशा मनसूबी शुमार करते हैं, तो तसाल فكيف يمكن أن نترجم تساءلون به والأرحام فهي منصوبة ومعطوفة على الله؟ समझे? फहिम? निकालें। इब्न अब्बास से मरवी है कि रहम अर्श से मुअल्लक है, जब उसके पास لقد روي عن ابن عباس رضي الله عنه होता है उससे कलाम करता है الرحم معلقة بالعرش، فإذا أتاها الوصل بشت به وكلمته. तफसीर बहर मुहीत में ये तर्जमा किया गया है कि तसालुन बिही वल अरहाम, وقد ورد في تفسير البحر المحيط تساءلون به والأرحام أي تسألون متوسلين بسم الله وباسم الأرحام أيضا، أي يقول العرب ये कहते हैं उनशिदुका बिल्लाहि व बिर्रहिम, أنشدك بالله وبالرحم، मैं खुदा के नाम की कसम देकर ये कहता हूँ ये काम करो, और रहम के हवाले से भी रहम के रहमी रिश्ते का भी वास्ता देता हूँ। أي أنشد بالله وبالرحم أن تفعل كذا.
हज़रत इमाम राजी कहते हैं कि यह आयत अल्लाह के वास्ते से सवाल के जवाब पर दलाल करती है। यहाँ रहम का जिक्र नहीं करते इस ताल्लुक़ में, क्योंकि वो उसको मनसूब जानते हैं और तक़वा के ताल्लुक़ में रहम की बात करते हैं। फरमाते हैं من هذه الآية استنبط الإمام الرازي جواز السؤال بسم الله، فقد قال النبي صلى الله عليه وسلم: إذا سألكم أحد بسم الله ये فأعطوه. नहीं फरमाया कि जो रहम का हवाला देकर सवाल करे उसे पूरा करो। बाकी हदीसें और भी बहुत सी हैं। وهناك أحاديث أخرى में हमने كثيرة، وأعتقد أن بيان هذه التفاصيل الفرعية اللغوية المتعلقة بهذه الآية قد أخذ منا وقتا طويلا، काफी वक्त लगा दिया है। अगर इसी तरह وإذا بقينا نتكلم حول هذه الأمور الضمنية على هذا النحو فلن نتمكن من تفسير أكثر من بضع آيات فقط، لهذا أفضل أن أتقدم. या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुम, ए लोगो अल्लाह का तक़वा अख्तियार करो, अपने रब का तक़वा अख्तियार करो। याद रखें यहाँ يا أيها الناس اتقوا ربكم. تذكروا أن الخطاب في هذه الآية موجه إلى عامة जो الناس، वेरी वगैरह ने यह इस्तेमाल करने की कोशिश की है कि وإن محاولة المستشرق ويري وغيره من المستشرقين لاستنباط أن الخطاب في العهد المكي موجه إلى عامة الناس، إذ قد استخدم فيه القرآن كلمة الناس بينما في المدينة بدأ بخطاب اليهود والنصارى، فليس صحيحا. كلمة يا أيها الناس وردت في القرآن الكريم كله انطلاقا من نبوته العالمية، وفي هذه الصورة المدنية يفيد الخطاب بأيها الناس أن النبي صلى الله عليه وسلم رسول الناس كافة، فهو يخاطبهم جميعا ويلفت انتباههم إلى التقوى. فالبحث هو ما هي علاقة ربكم الذي خلقكم من نفس واحدة. तवज्जो दिला रहे हैं। अब ये बहस कि रब्बकुम लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदतिन का तक़वा से क्या ताल्लुक़ है, ये है असल बुनियादी चीज़ जो उलमा उठा रहे हैं। فالبحث هو ما هي علاقة ربكم الذي خلقكم من نفس واحدة بالتقوى، فهذا هو البحث الأساسي الذي أثاره العلماء. يقولون إنه قد ورد سبب الاتقاء وهو أنه خلقكم من نفس واحدة، وذكر الأرحام أيضا، فليس هناك أي تعقيد، فالأمر واضح أنه علم العدل والإنصاف واعتبار بني نوع الإنسان سواسية. इंसान को बैन ही बराबर समझने की तालीम है, और नफ्स वाहिदा में जहाँ तख्लीकी लिहाज से इंसान का आदम ولما كان للناس آدم موحد في نفس واحدة من حيث الخلق، فقد أزال التمييز بين النسل والقوم واللون. इस पहलू से فالآية تشير من هذا المنطلق إلى التقوى، والمعنى فحذاري أن تعتدوا على أحد نظرا إلى الاختلافات، لأن خالقكم يعلم أنه لم يفضل بعضكم على بعض في الذات واللون والعائلة، وإنما الأفضلية للتقوى فقط. ذاتی फौकियत, नस्ली फौकियत, फौकियत सिर्फ तकवा से है। तो तकवा की जो बहस उठ रही है, तो सबसे अहम बात ये पेश करनी जरूरी थी कि तकवा करो, क्योंकि तुम सब فحين أثير البحث عن التقوى كان لابد من التنبيه إلى التقوى لأنكم سواسية. أما إذا ملتم إلى الامتيازات فسوف تسقطون عن التقوى. फरमाया कि माँ के ताल्लुकात में ثم ذكر الأرحام، أي اتقوا الله بصفة خاصة في علاقاتكم مع الإخوة मर्तबे और मकाम पर खड़ा कर بسبب الأم، فالإخوة سواسية لكونهم من بطن واحد. जिन्स का आगाज एक ही किस्म से होना। فهناك انطلاقتان للتساوي، إحداهما بدء الخلق من نفس واحدة من نوع واحد، فخلق الجميع من نفس واحدة يلفت انتباهنا إلى ألا نعتدي على أحد ولا نجحف في حق أحد، لأن الله تعالى يعلم أنه إذا خلق لكم صورا مختلفة فهي ليست
وجها للفضيلة، لأنكم أخيرا نسل آدم نفسه. ثم ذكر الأرحام على مستوى أصغر، أي إن الموضوع نفسه في القرابات الرحمية. عليكم أن تراعوا هؤلاء الأقارب من الرحم لأن أمكم واحدة، فإذا ميزتم في القرابات الرحمية واعتديتم فاعلموا أن الله لا يحب الظلم. इसको भी पसंद नहीं फरमाता। दूसरे रहमानियत के साथ चूंकि तख्लीक का ताल्लुक है, وثانيا بما أن للخلق علاقة رحمانية، لهذا نشأت العلاقة بالله تعالى عن طريق النفس الواحدة، وهو خالق الناس كلهم، فهو الذي خلقكم أولا من نفس واحدة. فمن منطلق هذا المضمون يجب أن تتذكروا أنه إذا كنتم ترعون الأقارب لعلاقاتهم بأمكم فحب الأم نفسه ينتقل إلى الأقارب، فالله تعالى أحق بهذا الحب لأنه خلقكم من نفس واحدة. तो सबसे ज्यादा मोहब्बत का हक खुदा से है क्योंकि उसने तुम्हें पैदा किया था। لهذا يجب أن تحبوا الخالق أولا أكثر من الجميع. فإذا كان الإخوة هم يراعون ويحبون بعضهم بعضا بسبب الأم، فلماذا لا يراعون بني نوع الإنسان كلهم بسبب خالقهم؟ فقد خلقهم الله أيضا. فهذا هو مضمون التقوى الذي يربط هذه الآية بالتقوى. وفي إن الله كان عليكم رقيبا نبهنا إلى أن الله لم ينسكم بعد الخلق، فهو يراقبكم على الدوام وينظر إلى أعمالكم بانتظام، وإذا لم تتقوه فسوف تترتب على ذلك نتائج وخيمة. فمعنى التقوى هنا الخوف، فهناك اتقاء حيث ينجز الإنسان الحسنات ويتحلى بالعدل ابتغاء مرضات الله، والنوع الثاني للتقوى أن يخاف العقاب. और रकीबा ने इस दूसरे तकवा की तरफ इशारा कर दिया है। فكلمة رقيبا تشير إلى هذا النوع الثاني. صحيح أن الله تعالى يعلمكم بأن تحرزوا الأعمال الحسنة، لكن تذكروا أنكم إذا لم تقوموا بأعمال حسنة خوفا من الله وابتغاء مرضاته ومراعاة لأوامره فاعلموا إن الله كان عليكم رقيبا. ففي هذه الحالة ستعني التقوى أن هناك حاجة للخوف منه، وإن لم تخافوا فسوف تواجهون العقوبة. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب. والآية التالية: وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. أود أن أخبركم قبل أن أفسرها ما علاقتها من حيث اللغة بالآية السابقة. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث، أي سلموا لليتامى أموالهم ولا تأخذوا الخبيث نتيجة التخلي عن الطيب، فلا يجوز أن تتقبلوا الخبيث والنجس بدلا من الطيب، فحذار أن ترتكبوا هذا الظلم. ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. هنا ينشأ التساؤل الطبيعي: ما علاقته بالآية السابقة؟ لماذا تغير المضمون فجأة؟ तभी सवाल उठता है कि इस पहली सूरत आयत का इस आयत से क्या ताल्लुक है, ये मजमून अचानक पलट क्यों गया? तो याद रखना चाहिए कि जैसा कि पहले मैं खोल चुका हूँ, ये आयत فينبغي أن تتذكروا أنه كما بينت سابقا أن هذه الآية نزلت إزالة لاحتمالات تظهر نتيجة الحرب، حيث تنقطع العلاقات والارتباطات وينشأ العداء، وتظهر أنواع المخاوف المؤمنين. لهذا من الضروري جدا أن يترابطوا في علاقات القرابة القوية، فالموضوعات الأخرى ضمنية، إلا أنها رغم كونها ضمنية
تتعلق بعلاقات عميقة بالموضوعات السابقة، فبما أن مواضيع القرآن الكريم مترابطة ومتماسكة، لهذا يصير من الصعب جدا بيانها دفعة واحدة في موضع. وحين ينشأ التساؤل يقول الإنسان لماذا حدث ذلك؟ इन सबको इकट्ठा पेश नजर रखना बाज़ दफ़ा इंसान के लिए मुश्किल हो जाता है और सवालात उठते हैं तो आदमी कहता है कि फिर ये क्यों हो गया। अब मैं आपको बता रहा हूँ, पहला एक ताल्लुक मैंने कायम कर दिया था और राबित। فالآن أخبركم، فقد بينت لكم قبل هذا إحدى العلاقات، وبينت لكم موضوع هذه الآية انطلاقا من رابط، أن القرآن الكريم ينبه في ضوء الخسائر الفادحة التي أصابتكم نتيجة الجهاد في سبيل الله، إلى أن تحذروا الآخرين أيضا، فانتبهوا للأخطار من قبلهم. كما ستتعرضون داخليا لبعض الابتلاءات، وهي ستقطع بعضكم عن بعض. يكاد يبدأ تعليم الابتلاءات، فبشرح موضوع الابتلاءات تعلم هذه الآيات كيف يمكن تجاوزها بنجاح. कामयाबी से गुजरने की तालीम दी जा रही है। राबितू का मतलब जैसे कि मैंने बयान किया था, इस जगह रहमी मजमून के ऊपर इतलाक पाएगा कि रब्ते बाहम का ख्याल रखना। وإن معنى رابط سينطبق هنا على موضوع الرحم كما بينت آنفا، مما يعني أنه ينبغي أن تهتموا بالعلاقات فيما بينكم، وعند إنشاء العلاقات بينكم عليكم أن ترابطوا ضد الذنوب أيضا. عليكم أن تربطوا العائلات المنقطعة بعضها عن بعض بربط القلوب، ذلك لأن الحرب أدت إلى تشتت المجتمع وجلبت أنواع المصائب. देखो यतामा अब ऐसे जंग की पैदावार हैं जिसके नतीजे में उनका बज़ाहिर वाली वारिस कोई नहीं रहा। وبعد ذكر الرحم بدأ موضوع اليتامى، أي أن اليتامى الذين ظهروا بعد الحرب حيث لم يبق لهم أي كفيل ومعيل، فنخبركم أن الله هو كفيلهم الذي خلقكم أيضا كما خلقهم، فبدايتكما واحدة. दूसरा हम तुम्हें बताते हैं कि यतामा के वालिदैन फौत हो चुके हों। وثانيا نخبركم أن اليتامى هم من قد مات آباؤهم، لكن علاقاتهم بالرحم موجودة فيكم، فإذا لم يكن لهم آباء فإن الله موجود، ثم إن أمهاتكم أيضا موجودات، ومن خلالهن تجب عليكم حقوقهم. فهذا هو الموضوع الذي نتيجة عدم فهمه يبدو أحيانا أن الآية الثانية منقطع عن الأولى. अब इस आयत में दाखिल होते हैं, आतुल यतामा अम्वालहुम, यतीमों को उनके अम्वाल देने हैं क्योंकि उनका बाप नहीं रहा। याद रखो खुदा। والآن نبدأ تفسير الآية وآتوا اليتامى أموالهم، لأن آباءهم قد ماتوا، واعلموا أن الله رقيب. عليكم أن تؤدوا حقوقهم حتما انطلاقا من رقابة الله. तो ये फिर पाक चीज को खबीस बनाने वाली बात है। أما إذا أكلتم أموالهم إلى أموالكم ظنا منكم بأن لا أحد يرى، فكأنكم خلطتم الطيب مع الخبيث، فأموالكم طيبة لأنكم كسبتموها بالجهد وبأمانة، لكنكم إذا خلطتموها بأموال الفقراء فسيكون المعنى أنكم تخليتم عن أموالكم الطيبة وأخذتم الأموال الخبيثة، أي ستكون أموالكم خبيثة. فليس المعنى أنكم قدمتم جزءا طيبا من الأموال وأخذتم مقابله مالا خبيثا، فلا أحد يقوم بذلك أبدا، ولم يكن سائدا في ذلك الزمن. فالحقيقة أن المال الخبيث حين يضاف بالخيانة إلى المال الطيب فلا يبقى المال الطيب طيبا، ويصير المعنى كأنكم استبدلتم الأموال الخبيثة بجميع أموالكم الطيبة. فهذا هو التحذير أو التنبيه. ولا تأكلوا أموالهم إلى أموالكم، और अपने मालों के साथ मिलाकर ना खा लिया करो। अब ये कैसी अजीब बात है। वला ताकुलू अम्वालकुम बाद में, अम्वालहुम पहले। वला ताकुलू अम्वालहुम इला अम्वालिकुम, उनके अम्वाल। فكم هذا غريب حيث ورد أموالكم مسبوق بأموالهم،
فالآيات التي تأتي بعدها عدت فيها أموال اليتامى، أموال القوم كلهم، فكيف حدث ذلك؟ فطورا هي أموالهم وتارة أموال القوم. وهنا ينشأ التساؤل: إذا كانت هذه الأموال للقوم كلهم فينبغي أن يكون أكلها جائزا. मगर कुरान करीम इन बातों से खुद ब खुद साथ साथ पर्दे उठाता चला जाता है। فالقرآن الكريم يرد على كل هذه الشبهات بنفسه. فالمراد أنه حين يقول لا تأخذوا الخبيث مقابل الطيب، فإنما المراد أنه عندما تخلطون أموال اليتامى مع أموالكم وتأكلوها فسوف تصير أموالكم الشخصية أيضا خبيثة. إنه كان حوبا كبيرا، أي إن ذلك إثم كبير عند الله. यतीमन की बहस है, ये तो उर्फ आम में يتيما، المراد من اليتيم معروف في المجتمع، إلا أنه إذا فصلت أولاد الحيوانات عن أماتها أي أمهاتها ففي التعبير العربي هي أيضا تكون يتيمة. अलग थलग घर जो कट गया हो उसको भी बैतुल यतीम कहते हैं। والبيت المنفصل المنقطع عن بقية البيوت أيضا يسمى البيت اليتيم، أي البيت الذي لا أحد يزوره. ومن هذا المنطلق يصبح من حقوق اليتامى ألا تفصلوهم عنكم كالبيت اليتيم. वो लोग जो बराह रास्त अम्वाल के जिम्मेदार हैं उनके लिए यतीम का माना है जिनका वाली वारिस कोई न हो। فالذين هم مسؤولون مباشرة عن الأموال فعليهم أن ينتبهوا إلى أن هؤلاء اليتامى لا كفيل لهم من الناس، لكن الله تعالى هو كفيلهم. यतीमों को अलग थलग न छोड़ देना, गोया उनके साथ तुम्हारे أما المجتمع فالمعنى له ألا ينقطع عن اليتامى، وينبغي ألا يطرأ الفتور على علاقاتكم الاجتماعية معهم نتيجة وفاة آبائهم. لهذا يطلق اسم اليتيم على كل شيء منفرد فذ. فدرة يتيمة تعني غالية وثمينة جدا منقطعة النظير. इसलिए हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम को जब दुर्र यतीम कहा जाता है तो ये मुराद नहीं है कि लोगों ने छोड़ दिया। فحين نصف النبي صلى الله عليه وسلم بالدر اليتيم لا يعني ذلك المتروك المهمل، وإنما المراد أنه ليس له أي نظير ومثيل، أي هو وحيد بمعنى أنه ليس كمثله أحد. लिसान अरब कहते हैं कि युतम सुस्त रवि। فقد ورد في لسان العرب أصل اليتم الغفلة، وسمي اليتيم يتيما لأنه يتغافل عن بره. وقال أبو عمرو اليتم الإبطاء، ومنه أخذ اليتيم لأن البر يبطئ عنه. और सरदमहरी इख्तियार करते हैं। अलहूब जिसको हमने गुनाह के तौर पर الحوب तर्जुमा गुनाह किया है, الإثم والوحشة والنكراء के माने रखता है الإثم والوحشة। ومن هذا المنطلق ينشأ لهذه الآية معنى آخر، إذ لم يستخدم الله تعالى كلمة اسم المعروفة، فمعنى حوبا كبيرا الوحشة الكبيرة والجهل والأسلوب الوحشي، أي إذا لم تراعوا علاقات الرحم وتظالمتم ولم تعتنوا بالمجتمع فهذا اسم كبير عند الله. فقد وردت كلمة حوب في سياق الحديث عن حفظ أموال اليتامى. और जुल्म किए एक दूसरे के ऊपर या सोसाइटी का ख्याल ना किया तो तुम खुदा के नज़दीक ये बहुत बड़ा गुनाह शुमार होगा।
فحين ذكرت المجتمع فإنما المراد أنكم إذا أهملتم اليتامى في المجتمع ولم تراعوا حقوقهم فهذا تصرف وحشي ومنحط عن قيم الإنسانية، ويمكن أن يوصف بتصرف بشع غير إنساني. को बेहाल छोड़ दिया जाए तो एक वाशियाना हरकत है, इंसानी तकाज़ों से गिरी हुई बात है और बहुत ही भयानक गैर इंसानी हरकत, यूं कह देंगे वाशियाना हरकत। कहते हैं अलहूब अल हुज़्नो वकील अल वाशतो, यानी हुज़न भी मुराद है, वकील الحوب और वाशत भी कहा जाता है। الحزن. हुबन कबीरा हुज़न के मानों में ये बनेगा। ومن هذا المنطلق سيكون المعنى أن أكل أموال اليتامى مدعاة للحزن والقلق جدا. सारी लुग़वी वैसे हैं जो बहुत كل هذه التفاصيل اللغوية استغرقت وقتا طويلا ما شاء الله. قد بذل المفسرون جهودا جبارة لتدبر معارف القرآن الكريم. एक बहस जो ज़रूरी है इसमें पेश करने वाली वो ये है कि यतीम लफ्ज़ का इतलाक़ किस मुद्दत तक इंसान पर होता है। हज़रत ثمة بحث آخر جدير بالذكر هنا، وهو أنه لأي مدة يطلق على المرء كلمة اليتيم. فقد أثار الإمام الرازي هذا البحث. यतीमी कब ख़त्म होती है? उन्होंने लिखा कि शऊर और बलूगत के आसार ज़ाहिर होने पर यतीमी ख़त्म। وقد سئل حضرة ابن عباس في رسالة متى ينتهي يتم اليتيم، فقد قال عند ظهور آثار الحلم والبلوغ ينتهي اليتم. बलूगत के बाद भी उस वक्त तक इतलाक़ पाता रहेगा जब तक उसमें पुख्तगी के आसार ज़ाहिर न हों। وفي بعض الروايات أنه عندما تنبت اللحية لا يبقى يتيما. يقول ابن عباس سيظل يطلق عليه كلمة اليتيم حتى بعد البلوغ ونبت اللحية إلى أن تبدو عليه آثار الرشد. فكلمة الرشد هذه استنتجت من القرآن الكريم، إذ قد اشترط استئناس الرشد لدفع أموالهم إليهم. अमवाल को इस्तेमाल करने और हिफाजत से इस्तेमाल करने का أي أن يكونوا صالحين لاتخاذ القرار شخصيا، أي أن يكونوا قد أحرزوا الأهلية لحماية أموالهم. فلا يكفي مجرد نبت اللحية أو بدء الحيض لدى المرأة، بل قد أضيف إليهما الرشد والوعي أيضا. बाद मुफस्सिरीन जहाँ तक नुज़ूल शान नुज़ूल का ताल्लुक़ है यहाँ तक भी गए हैं, कहते हैं ये आयत दरअसल गतफ़ान के एक आदमी के बारे में उतरी। لقد بالغ بعض المفسرين في بيان سبب النزول حتى قالوا إن هذه الآية نزلت في الحقيقة في رجل من بني غطفان. فلاحظوا ما أعجبه من قول. فالموضوع واسع ويتعلق بوضع عام في المجتمع، لكن المولعين بأسباب النزول يربطونه برجل من بني غطفان فقط. मैंने कहा इस वक्त मुझसे मेरे साथ बैठ के ये जो एक ही هنا أود أن أقول للسكرتير الخاص बार बार आ रहे हैं, हर लोग تعال إلي لنجلس معا ونضع معا العلامة على المقتبسات التي سأتناولها لئلا يضيع وقت المستمعين، لأن المفسرين كلهم يكررون الكلام نفسه. فهذا الكم الهائل الذي يقدم لي يجب أن نفحصه قبل الوقت حتى لا يحدث التكرار. ففي كل هذه الأوراق ما قد أخبرتكم عنه سلفا ولا داعي لتكراره. वही बातें बार बार आ रही हैं जो मैं पहले बयान कर चुका हूँ।
तफासिर में तो इसके सिवा कोई और बहस मुझे नहीं मिली जो मैं आपके सामने रख चुका हूँ। कल इंशाअल्लाह कल की आयत में मैं कोशिश करूँगा कि जो जायद हवाले तकरार वाले हैं वो पहले ही निकाल दिए जाएं ताकि वक्त दर्स के दौरान आपका वक्त ज़ाया ना हो। हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम ने لقد استنبط سيدنا المسيح الموعود عليه السلام من أسلوب هذه الآية عرفانہ نکالا ہے نكتة معرفة حيث يقول وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب. المراد منه أن لا تقدموا الأشياء الخبيثة مقابل الطيبة، مع أن الموضوع واضح، إلا أن الكلمة التي استخدمت هنا رائعة. فالمعنى أنكم إذا أكلتم أموالهم فستكون أموالكم خبيثة أيضا. وإنما اتخذ هذا الأسلوب لجعل الكلام شاملا وعاما، أي كما أن أكل أموال اليتامى لا يجوز، كذلك فإن بيع الأشياء الرديئة مقابل الجيدة أيضا لا يجوز، أي أن هذا الأسلوب يجعل الكلام شاملا وعاما. والمعنى أنه كما لا يجوز بيع الشيء الرديء مقابل الجيد، فحين تشترون شيئا جيدا وتبيعون رديئا فإن مالكم هذا خبيث، لأن ثمن المال الذي تأخذونه يتحدد بالنسبة للشيء الذي تقدمونه، فإذا كان ما تقدمونه سيئا فلا يمكنكم القول إنكم أخذتم جيدا وأعطيتم سيئا، فإنما المراد أنكم تلقيتم المال الخبيث فصفقتكم هذه خاسرة. इसकी तशरीह दूसरी जगह हज़रत खलीफा मसीह अव्वल के यहाँ यूँ मिलती है, जो माल उनका है वो तुम्हारे लिए हराम और खबीस है। وشرحه نجده عند الخليفة الأول رضي الله عنه في موضع آخر على نحو تال، حيث قال إن أموالهم حرام عليكم وخبيث لكم، أي حين تكسبون أي مال نتيجة تصرف غير لائق فإن هذا التصرف يجعل ذلك المال خبيثا، فأموال اليتامى في حد ذاتها ليست خبيثة، وإنما تحولها خبيثة، بمعنى أن تصرفكم غير اللائق يجعلها خبيثة. आगे फिर वो दूसरी आयत शुरू कर देते हैं हज़रत मुस्लिम मौत के हवाले में। الآن ننتقل إلى الآية التالية. यही बहुत काफ़ी है इस आयत के मुतालिक। अब अगली आयत पर चलते हैं। وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. وإن خفتم وقت हो चुके? أيوة آية بعدها الرابعة أليس كذلك؟ وإن خفتم. قد انتهى الوقت إذن والبقية غدا إن شاء الله. اليوم أود أن أعتذر إليكم لأني لم أستطع فصل المقتبسات المتكررة الموجودة عندي من شتى التفاسير، لأنني قد وجهت أن يقدموا لي شيئا من كل مفسر، وكنت أنوي ترك المتكررة منها بعد الاطلاع عليها، ولم أستطع ذلك اليوم لخوضنا في بعض الأمور الأخرى. وغدا إن شاء الله سأحاول ألا يحدث هذا، وسأسعى جاهدا أن نتناول التفسير أكثر في وقت أقل إن شاء الله. इन ऐसी तकरारों पर वक्त नहीं खर्च होगा जहाँ तक मेरी कोशिश होगी, और हम थोड़े वक्त में ज़्यादा आयात पर इंशाअल्लाह ताला बात कर सकेंगे। فهذه مسؤوليتك الآن. هل بقي شيء كنا سنتناوله اليوم؟ तो और बात तो नहीं थी जो मैंने कल कही थी कहने वाली और रह गई बात?
वो टिमोथी का हवाला हो गया। لقد تم تصحيح لفظ एक और बात تيموثي أيضا. उसके लिए अब यहाँ मौका नहीं है, वो बाद में कहीं تذكرت أمرا آخر قد تناولته لكن الآن لم يبقى الوقت له، فسأتكلم عنه لاحقا إذا سنحت فرصة. لقد قلت لكم بأنه كما نجد في موضوع المرأة تدريجا، كذلك في الأحكام أيضا تدريج، وهو موضوع ممتع جدا يتسم بالارتقاء. من أين بدأت الأحكام المتعلقة بالأمم السابقة والإسلام؟ لكن هذا الموضوع لا يتعلق بهذه الآية الوحيدة، بل إذا سنحت الفرصة فسأتكلم عنه، وقد اجتمعت عندي المواد وسأعرضها عليكم في أوانها. الباقي غدا إن شاء الله. اليوم عليك أن تأخذ مني الوقت لنجلس معا ونفصل النصوص المتكررة، لأنني إذا جلست وحدي فسيأخذ وقتا أطول، وبمساعدتك يتم بسرعة. حسنا، إذن السلام عليكم ورحمة الله وبركاته. الآن سأذهب كالمعتاد وسأعود بعد أداء السنة.